واجہ گپ جناں۔ اچھا۔ ہاں۔ ما شما وڑا درو نندیں نو۔ ہاں۔ اچھا، بیا واجہ۔ ہاں۔ ما چو کارانے پدا۔ جی منی واجہ۔ نو ما واجہ ترا ہمے گلگدار من تو داتاں۔ جست من ترا کرتاں۔ اے بارو ءَ نوں تو منا استیں چے سر سوج کنے، یعنی ہما واجہاں کہ مثلاً اے گلگداراں، واجہ راج پہاز ءِ، واجہ راجی ءِ، واجہ عبدالواحد قلندرزئی ءِ۔ ہاں۔ یکے وا اے کہ ما سک وش بیتاں کہ شما اے کار کتا، ہرچی کہ شمئے اود ءَ کویت ءِ ہمراہ ایں و یکیں جاگہ ءَ، بلکیں آ مردم چہ شمئے اے کتگیں کاراں سہیگ آں یا ہمے کاراں کہ شما کنگا بیتگے، آ سہیگ بیتگ آں، بلے منی وتی جند اے کار کہ تو کتگ آں، ایشانی بارو منی جند سہی نہ بیتا کہ تو مثال نرم و ہاموش ءَ کہ استیں، چشیں بلاہیں استیں، یک کارے وتی دستا گپتا و نی دیم پہ سرجمی نیمگا و برجمی نیمگا روگا ایں۔ نہ انچکا اتکا، انشاءاللہ دیمترا ہم استیں روان کن و ہما جاگہ کئے رسی کہ شمئے دل ءِ واہگ ایں۔ نی دومی ہبر ہمیش انت کہ یک کتابے و یک حسابے ءَ بچارے شمئے سرجمیں آ یک نظرے چارگ لوٹی، ہمے کہ شما گوشے کہ آزمانکانی گیں۔ جی، نہ۔ آ دومی کتاب کہ شما آئی ءَ گلگدار یک جاگہ کتگاں، آ دگہ شما سرجم کتگاں، پشکپتگیں منی وتی جندے گیں۔ کہ ما ہم چیزکے نبشتہ بکناں یا ہمے جست کہ شما داتگاں، جی ہو۔ جستاں کہ استیں من بچاراں و ہمیشانی پسوا بدیاں۔ جی۔ اے تچکیں ہبرے کہ جستانی پسو نبشتہ کنگ یا دیگ اے چو آسانیں کارے نہ انت، پرچے انسان ہر وہدے کوشش کن کہ ہما مردماں کہ جست کتگاں ما آئی ءَ انچیں جوانیں جوابے کہ منی زانت، ہمینچو کہ منی زانت ءِ پدا من جہد بکناں کہ جوانیں جواب پسو بہ بنت، انچو شمارا ہم دوست بہ بنت و انچو چار مردم دیما اگاں کپاں، آئش ہم ہستیں، حقیقت ءِ و راستی ءِ نزیک ءَ کسیں بلے کنت۔ جی۔ بلے اے ہم گونڈیں کارے نہ ایں، باز چار و بچار لوٹی۔ اے کتاب تئی یک کتابے شما چارتا، یک نظرے منا چارگ لوٹی، و چارگا رند پدا کمپوزنگ ءَ کسیں دئے لوٹی، ٹائٹلے، چو بھی ہما چاپ شنگ ءَ کسیں ہما سیمسران نیمگا کسیں روان بکن۔ جی، جی۔ نی چو من زانت نہ کناں کہ باریں شما کجام واہگ ءَ دل ءَ دارے، پرچے کہ شمئے اے بونگ ادا چہ ہنی مرچی ہمے زانگ بی کہ شمئے واہگ ہمے بیتگ کہ دوئیں کتاباں شما وتیگاں ہور چاپ بکنے۔ بلے ادا کہ مرچی ما شما ہم گپ کو دو پہ دو آ، و چہ تو پیسر ہم شما چیزے گپ انچیں جا کہ مئے چیزے سنگت انچیں ہستاں، دوست انچیں ہستاں، ہمبل انچیں ہستاں، آہانی واہگ ہم ہمے بیتگ کہ من شمارا گوشت کہ شمئے دو کتاب نبشتانکاں، دو کتاب سیاہگاں، پمیشکا اے کتاب کسیں دوئیں جدا جدا بباں شرتر ایں۔ جی۔ و وانوک ءِ ہما ہیال ءَ و ذہن ءَ ہم ہستیں دو چیزانی نیمگا مبراں، بلکیں ہر یک چیزے جدا ایں۔ جی۔ مردم ءِ ہما ہیال ہم کسیں وانوک ءِ جدا ببیں۔ جی، جی۔ او آ، پہ منی زانتا آ کتاب شمئے کمکے رندترا مہتل تر بی، جی۔ انٹرویوانی یا گلگدارانی اے کتاب اگہ شما واہگ دارے، اے کتاب زیتر کہ استیں پہ چاپ و شنگ سیمسراں کئیت و جی، مئے اے شمئے وتی جندے واہگ ایں۔ او پدا دومی منی مجبوری۔ منی وتی چیزے بے وسی یا ہما مشکل کہ استاں، آ دیما اے ہستاں کہ آہاں ما گالاں وتی ونڈ گراں کہ آ اشیں کہ مئے واجہ بیتا ہستیں حاجی کریم داد حضوری، آئی ءَ وتی یک زنڈیں وہدے گوں من گوازینتا، بازیں زبان دوستیں مردمے بیتا، نیکیں بزرگیں، پہ بلوچی زبان ءَ اے زنڈیں ہزمتے ہم ہستیں کتا و چہ زنڈیں وہدی ءَ کسے ما آئی ءَ زانان و آ ہمودا روئے شتی بلوچستان ءَ یک جاگہے کسیں بزگ کسیں گٹ و زر و گٹیں جاگہے نشتا، بلے یک پیم پہ وتی بلوچی ءَ چک شتا۔ نی آئی کہ وہدے کہ اے دنیا ءَ چہ سر گپتگا، ہدا بزان چتو آئی ءَ پیش آتر بی، آئی ءَ منا گوشت، نی من ترا استیں یک اگدہے دیاں، آ اگدہ اشیں کہ منی کتاباں تو چاپ شنگ بکن۔ آئی ءَ یک کتابے و من چاپ کتا، شنگ کتا، نی آئی ءِ دگہ سئے دانہ کتاب دگہ انگا ہستاں انچیں کہ جوانیں کتاباں، ما ہما کتاباں دست وتی مان کتا۔ یکے کہ استیں دست و دپائیں، آ دگہ کہ استیں رندی گپے۔ نی ہمے کاراں گوں کمکے من گٹاں، آ منی وتی جندے کہ من چے نبشتہ کناں، چتو نبشتہ کنگاں، چنچو کتاب نبشتہ کتا، یا دنیگا چنچو کتاب منی کہ استیں سیاہگانی تہا ایں یا پوگانی تہا ایں، آ و ہم ہستیں بلاہیں ہبرے، پرچے کہ من وت ہم ہمے چاریں کتاب کہ نبشتہ کتگاں۔ ما انگا یک پیما کسے منا موہ رسی، من پہ بلوچی زبان ءَ و پہ وتی چاگرد ءَ و پہ وتی راج ءَ کسیں، منی اگدہ ایں بلکیں کسیں، ما اے اگدہ کسیں، من وس ءِ حساب ءَ کہ من چنچو منی وس ایں، من جہدایاں۔ نی منی مراد اے گپ ءَ کہ ہمشیں کہ من تو اے تئی کتابانی باروا برے وہدے کہ استیں بنندیں، کمکے شور مسلت کنیں و اے یکیں کتاب باروا تو دلجم بے کہ اے کتاب چو بی تئی ایشی یا انشاءاللہ کہ ما اولی رندا استیں چاپ شنگ کنیں۔ پشکپتا دومی یا پدا رندترے نزاناں تو چی گوشے باروا۔ مہربانی واجہ، منت۔